سلاورز تماشاوان هجا بولتانا د مجمع چشه واره از جواره پیشکش بکم د دست پک د گرینگ ترین سرنوچه دیارده رفاندن زاروکان در روجاوه کردستان نهاتیه راوستاندن یا هری داوی جی 4 زاروکندن جالیه فاشستن جوانی شورشگر و هاتن رفاندن پکه آمادکاریا شرکی لدجی هریما کردستان دکه د نزیکبونا ماه رمضانê nirxê kelûpelan li Rojavayê Kurdistanê bilindtir bûye. Fermandariya hêzên pêşmergeyên leşkerê roj koçbarkirina pêşmergeyekî xwe ragihand. Dubara slav. Nûneratiya Herêma Kurdistanê ya enekesê li gel şandeke ji nûnerên enekesê di desteya danostankar و هفپیمانیان اجتماعی هزین شورش و اپوزیسیون سوریه را جویا. هجمارک مجارین گریدای براش سوریه بگشتی و یا کردستانی بطایبتی گوتو بیش کرن. دول هولیر نونراتیا هریما کردستانی آنه کسی پیشوازی لشان دکه جه نونرین آنه کسی دسته دانستانکار و هفپیمانیان اجتماعی را کوج هر یک جه ابراهیم برو اندامی کمیتا پیوندین در و یا آنه کسی و اندامی دسته دانستانکار سوریه هروها عماد برهو نونر آنه کسی ده هفپیمانی ده و عجل برزانی و دکتر لزگین سلیمان پیک دهات کرد. در جوین ده هر دو آلیان بهرگوری لسر داوین گرا کمیته دستوری یا سوریه یا بچوکری ده و داوین پیشاتین سیاسی لسر اصلا سوریه بگشتی و یا روجاوه کردستان به طایبتی کرن. انجمن خوجهیه تربسپیه یا انکسه و یکیتیان نفسکارین کردستان سوریه خلقه که گفتگویی لدار خست هجمارک خال گوتو بیش کرن لبارگاه انا کسی لتربسپیه خوجهیه تربسپیه انا کسی لگل اندامین یکیتیان نفسکارین کردستان سوریا خلقه که گفتگویی دبن ناونیشانا پارتیین سیاسی و در انجام آبوری لدار خست دوی خلقه ده هر دو آلیان لسر هجمارک خال مینا رولا پارتیین سیاسی ده آبوریا کردستان سوریه نرین و پروژه و رامان سیاسی پارتیین کردی و رولا وان ده پیشخستنا گشپیدانا آبوری لدوره و راوستاندنا هجاریه کرن. سال و دم لسر رواندن و بچاو کرنا هجمارک خباتکار و سیاست مدارین کرد و هر سین و چگاهان ریباز و آرکتیویره لسر دست میلیسین پیدیره در باستبن هینجی چارا نویسا ندیاره. لی روجاوای کردستان تفیبانگین معلوماتین خباتکار و سیاستمدارین روان دی جالی میلیسین پیدی و هین پروسه رواندن خباتکار و سیاستمداران و چالکبانان و مدیاکارن با ارمانجا ترور کرنا جیانا سیاسی و قدقه کرنا بحثا راستیان و وگوهستنا راستیان بن پیکرن ناندوزین پککی و رخسترین بسر و بردوامه دی چارچ
هەروها میلیسên پێدê netenê siyasetmedaran diravîne û çarenivîsa wan diyar nake lêbelê hejmarek ji siyasetmedarên Kurd jî di nîva rojê de li Rojavayê Kurdistanê teror kirine. Milîsên pêdê û nandozên PKK bi van kiryarên xwe yên hovane ji dema rêveberiya deverê ji rejîma Sûriyê wergirtiye û taniha berdewam dike. Armanca wê ya sereke tunekirina jiyana siyasî li Rojavayê Kurdistanê û valekirina deverên Kurdî ji xelkê wê ye. Şirovekar û çavdêrên siyasî dilgiraniya xwe ji pêşeroja Rojavayê Kurdistanê didine diyarkirin û dibêjin ku pêdê bi tenê xizmeta dijminên gelê Kurd dike û ev kiryar bi tu awayê xizmeta gelê Kurd nake. Li bajarê Kobanê gundewarê wê di heyema mehekê de rexistina ciwanên şoreşger ya faşîst 8 zarokên biçûk ravandine û berev ciheke nediyar vebirine. Herî dawî jî heman rexistina faşîst ya bi ser PKK ve zarokeke 16 salî ji gundê Mînas yê bi ser Kobanê ve ravand. Li Rojavayê Kurdistanê ravandin û leşkerkirina zarokên biçûk li ser destê PKK û baskên bi ser ve li tevaya navçeyên Kurdî li Rojavayê Kurdistanê berdewam e. Herî dawî ravandina du zarokên din ji bajarê Kobanê Rojavayê Kurdistanê ye. Ji derekê xwecihî taybet ji Arkêra ragihand ku beriya 4 rojan wate rêkefta 24 heyva siyan 2022 tevgera ciwanên şoreşger ya faşîst zaroka 16 sal ya bi navê Silva Mahmud Ahmed ji gundê Mînas yê bi ser bajarê Kobanê Rojavayê Kurdistanê ravandin û bervecihekî nediyar vebirin ku ev nêzîkî hefteyek çêbûye û tu agahî û zanyarî li ser çarenivîsa wê tune ye. Ji derê da zanîn ku piştî ravandina zaroka bi navê Silva ji aliyê ciwanên şoreşger ve malbata zaroka ravandî tevaya hewlên xwe kirin ji bo vegerantina keça xwe lê hewlên wan bêsûd bûn û heta roja îro tu zanyariyekî li ser çarenivîsa keça xwe nizanin. Li gorî jêdera taybet daya xuyakirin ku bi ravandina zaroka 16 sal ya bi navê Silva Mahmud Ahmed hejmara zarokên ku ji aliyê tevgera ciwanên şoreşger ya faşîst li bajarê Kobanê û gundewarên wê di heyama navbera 24 Sibatê ta roja îro gehişte 8 zarokan navê wan jî ev in: Sewsen Derwîş 14 salî gundê Êşme, Nisrîn Hebeş 16 salî gundê Êşme, Mihemed İsmaîl 14 salî gundê Tilhacib, Diyar Mihemed 14 salî gundê Tilhacib, Mustafa Abdullah İsa 15 salî gundê Şêran, Hesen Abdî 13 salî gundê Êlaçax û Munîr Mahmud Şêxbekir 16 salî gundê Êlaçax û Silva Mahmud Ahmed 16 salî ji gundê Mînas. Tevî hewl û daxwaz û li derxistina wangirtinan arastekirina bangan ji aliyên berpirs li Rojavayê Kurdistanê û rêxistinên mafê mirovan ji aliyê malbatên zarokên ravandî bû diyarkirina çarenivîsa zarokê wan û vegerandina wan bi malbatê wan re lê hewlên wan bêsûd bûn û hên jî ew malbat tu zanyariyekî li ser çarenivîsa zarokên xwe yê ravandî nizanin. Ji ber berdewamiya ravandin û leşkerkirina zarokên biçûk li Rojavayê Kurdistanê ji aliyê PKK û baskên bi ser ve pêştemekî jimareyek çalakvan nivîskar ragihandkarên Kurd Rojavayê Kurdistanê li ser rûpelên xwe yên tora civakî Facebookê dest bi helmetekî kirin û ev kiryar îdane û şermezar kirin û daxwaza rêgirîkirinê li siyaseta PKK derbarê ravandin û leşkerkirina zarokan li ser destê PKK kirin. Lê hên jî ev diyarde ranewestiya û zarok hên jî li navçeyên cuda cuda li Rojavayê Kurdistanê têne ravandin û leşkerkirin. Ji dema ku PYD navçeyên Kurdî li Rojavayê Kurdistanê ji rejîma Esed wergirtiye û ketiye bin desthilatdariya wê ta roja ravandina zarokên biçûk ji aliyê PKK û baskên bi ser ve nehatiye rawestandin ku ta niha bi hezaran zarok ravandine bi armanca leşkerkirina wan û tevlîkirina wan di nava rêzên şer de ku çarenivîsa piraniya wan zarokan ta roja îro nediyar e û malbatên wan jî tu agahiyek li ser zarokên xwe jî nizanin. Li taxa Şêx Mexsuda Helebê faşistên ciwanên şoreşger 3 zarok ravandin. Nasname û zanyariyên yekê ji wan bi dest arkê ketine. Li gurî jêdereka agahdar ji arkê re daya zanîn ku faşistên ciwanên şoreşger 3 zarok li pêş dibistana Qehreman ya li Şêx Mexsuda Helebê ku piraniya nişteciyên wê taxê Kurdin û dibin destê PYD de ravandin. Heman jî derê eşkere kir ku nasnameya yekê ji wan hatiye diyarkirin ew jî keça bi navê Rosêl Mihemed Şêxo ye ku bixwe ji gundê Doraqliya yê bi ser navçeya Şera
یا عفرین روجاوای کردستان و یا تمنی و بتنه 14 سالن و جدایک بویا سال 2006 همان جداره آماجه کرد که کچا 14 سالی جبو باجاره من به جهاتی رواندن و تانها تو آگاهی لسر و هر دو زاروکندن تنه. PKK آماده‌کاری شهر لدیجی هرم کوردستان دکه جبر پیلان PKK یا قرج لدیجی هرم کوردستان هاتی اشکره کرن ددمان هاده PKK راستیان برواجی بلاف دکه و تومتا ایریشکرنه لسر چکدارن PKK آراستی هرم کوردستان دکه اجبر کو پیلان PKK ایریشکرنه و دست پکرنه جنگه لدیجی هرم کوردستان اشکره بویا PKK و باسکن خوا دست به پروپاگنده کرنک و پارتی دموکراتی کردستان و ایریشی چکدارن PKK بکه و PKK ده هولا شیواندن راستیان دل پیشیارای گشتی بردوامه که بخوا راستیا بویاره اوه PKK پیلانک قریج لدجی هرم کردستان دارشتی و بریار دنا وراستا مها چارانده دست به بجی کرنه پیلانه بکه کاجاکا کوما جواکن کردستانی دا قیانیک بلاف کریو تیدا توا راستیان برواجی بلاف دکه دبیجه کو پارتیا دموکراتا کردستان آمدکاریان دکه کو جنگی لدجی چکدارن PKK دست پی بکه او جی به همه هنگی لگل ترکیه کاجاکا دا قیانی خود پارتیا دموکراتا کردستان اگدار دکه کو دوی تفگره لدجی چکدارن PKK نکه جبر جنگا کامازن ویوره هوله کو دراستی دا دست پی کرن جنگی پیلان قریجا PKK و لگل داگیرکرن کردستان و دست به بجی کرن پیلانه بکه کاجاکا گفا ایریش کرنه لسر قواریا هرما کردستانه و دستکفتن کردان لباشور کردستانه ده دیو ده بیجه اگر پادکا لدجی چکدارن PKK شر بکه وی دمی تبای هرما کردستانه بکه بن مطرسیا جنگی ده هروها کاجاکا ده قیانی خود تومتن دور جراستی آراستی هرما کردستانه و پیشمرگین کردستانه دکه و راستی لپیشیاره گشتی ودشیره کو PKK بخوا آرامیه هرما کردستان خستی مطرسیه دو چکدارن PKK بردوام بهانهان با ترکیه و ایران دروز دکن تاکو نافچین سنوریین هرما کردستان بومبا بارانو توب باران بکن کاجاکا بحثا قهرمانیا چکدارن PKK لچندین نافچین هرما کردستان دکه کدراستی دا او چکدارن PKK او نافچین کردستان ویران کرنو تبایا وان نافچیان دنبخا که هرما کردستان دنا نک باکور کردستان هبونا چکدارن PKK وان نافچیان نیا سایو لدجی تبایا ساین هرما کردستانیا کاجاکا د قیانی خود د بیجه کو هفدم PKK و دولت ترکیه بهر فینه و جناف ببه پارتیا دموکراتا کردستان آستانگیان لپیشیا و پالوانیا PKK دروز دکه و ریگریه لجناف چونا دولت ترکیه دکه لیاراست او کوجدما PKK هاتیا او کرنو حتا وک ایرو بهتر جه 40 سالیه یک بوس جخاکا باکور کردستان رزگار نکریه بلکو بردوام جوانن کرد خستنا قربانی بو پاراستنا جندرمین ترکیه عبدالله اوجلان ریبر PKK بزمان خودان پیدان نکریه کو PKK کاریه بهتر جه 15000 جوانن کرد تصفیه بکیو ده همان دمی دجی دخوازه لیبورین جدایکن جندرمین ترکیه این هاتنه کشتن کره بیکو دخوازه لیبورین جیک دایکا کرد بکه هروها کاجاکا دبیجه کورا گهاندنا PKK ایریشی PKK دکه و جیدره گفیه لسر PKK کو دراستی ده حتا وکنها بتو اواکی را گهاندنا کردستان بحثا توشتکی نکریو PKK بخوته و را گهاندنا خو خستی خدمتا پروپاگنده درستبونا شر و جنگیو و آراسته کرنا تومتان بو پارتیا دموکراتا کردستانه علاوه را گهاندنا سر به PKK و پروپاگنده جبوی دخویانیا کاجاکا دروز دکنو پلانا درستبونا شر بلاف کرنا وکارا گهاندنا PKK دبیجه شر ل 15 نیسانه و دست پی بکه جماره یک پیشمرگه سر به PKK و لدوره کانی ماسی ورنه کشتن بوریا هناردکرنا نفتا کردستان وره تقاندن بومب اوتومبیلک سویلانده وره تقاندن PKK د بردوامیا دروین خود د بیجه پشتیوان بویران جورکه هفبشنا بره PKK و ترکیه د وره درست کرنو هیزا زیروانی و ایریشی نفچین کو او چندین سالت بن دست PKK دانه بکه و چکن گران لوان نفچیان بجی بکه
تماشاوان برز لسر و مجاره می بهتر راوستن ما میوانداریا سیاستمدار دکتر عبدالباقی کولوکریه کولویدری لاستودیو به مرا آمده دکتر دنباش سپاس جبو بشتر بوناته پگه که چما تفنگا خوا له همبر هرما کردستان را کریه جه سالا کود هاتیه دا مزراندن سالا 1978 دا حتی روژه ایرو بوستک جه خاکا باکوری کردستان رزگار نکریه تما چما بتنی هرما کردستان دکارمانچ بلا سپاس بو برسات سرکفتن بو کارمند دیو بو قناته مثل مثلا بكا يعني طبعا راپوراوج باش سر اخفت يعني اولا بكا جوختي وهاتي دامز عندن هرتم بس شريف بارتي ديمقراطي كردستان طبعا سبب اساسي يا هري اساس اول انه بارتي ديمقراطي كردستان خدي بروجيكت نتويه يعني حتى كردستان اجبو خاطري كاري خدمتها و بارتي ديمقراطي كردستان دكي جبو خاطري جبجي كرنا ما في كرد لباشوري كردستان طبعا نفس الشيء ونها إيرو تيري قلت المسألة بكاكا خو عملت كيش بو إيريشكي بردستر كردستان باشور أفشي حمو أحداث بهدوفة قريداينة يعني هكا تماشتك مثلا بشتي أو أصلا هيا وتشي بنها نابنا يكيتي بارتي دسه مثلا رسلو كوماري عراق بشتي شار حيب هالبجارتين خلاص كنا حتى انها نكارن يعني سركب وكب نابنا هردو آلي هذا الشيء او مثلا ايران بشتينا يعني وين بيني مثلا الضغطه اقول بارتي ديمقراطي شو ايران بش يعني ايران مثلا ها الاحداث ميزينه او صواريخ باليستي راكتي باليستي وقابت لها وديري بحجتها انه بازي اسرائيليه هنا امرات الشكل طبعا خياليه يعني إله كسنكار اثبات بكي انه كردستان باشور يك مثلا بيجن مستخبرات كي اسرائيل تدنين مطلقا يعني اللهم يعني مثلا شركاتنا امريكيه هنا هيك اصلي خو جهوبي امريكي بونا موضوع كيديه اما بفرمي تشتكي اسرائيل كردستان او حجتها وانا انه مراكتها بين هولير طبعا هولير حيف مخابن يعني هولير وكا بايتختا كردستان باشور قالك مرف جولال سباليجي نما مرف راكتها باليجي ابيك يادو ام مثلا بشتي وديت من بني دروجا او ايريشا وكرن سر مقري بار ديمقراطي كردستان لبغداد يعني ايروجيكي بخدي التلفزيون ده بريار هذا استانش سكرتير ده بار ديمقراطي كردستان انه يتخطب شبر حكومتك عراقي ياود بيجي امن كارم دزغاكي اسباب باريزم معناته ان حكومتها يا سي ام دختا قول هابي اللي دريا باكيري بك يعني حموز زغتا قول بار ديمقراطي كردستان بي ايران دخوازي زلامي خوا وقت بايا خوا بخي سلو كوماري عراق اب مساله ولا ايرو مثلا والله باكي اخو امد كنا شركي بك اصلا باكا جوختي وتشيو بشري بار ديمقراطي كردستان كي جوختي وتشي بو راپوراوجي قوت مثلا حتى انا نكارينا بوستكش باكوري كردستان رزقار بك يعني اصلا عيب وشرمه بس اما اسبخوا عجايب بين افكسي ودانا طيوانا يعني انا يوم دان سكرتير باكا قريداي اجنداتي خارجي هنا اقليمي هنا وابكارتين وادخل من خدمتها اخذ ابنا حمود ديارج محل كارا بس او كسيب بوكي فقي ودانا بايوا كارثه فرديه بقولوش كيف خوش مره الشخصي منها قامت البيجي خو ما ذكرنا بازي لسان إريشي هرمي كردستان بكن جمر بخونه مفاجأة جبر كاري وابنا كاري وانا چه تشتكي هبي يعني دخوازن چه بكن دخوازن چه بلانه كي انجام بلاني وبلانك استخباراتيه بلاني تركيا يعني مثلا ايرو تشتكي وتكن نها مثلا ايرو هاجر إريشي بيشمرجي باشري كردستان بكن حجتك الدنا ايرانجي واغوندي هرمي ببارانكي حجت الدنيا تركيا جيكي او جيكي إيريش بكي جونداب خيمن استيخوده يعني وانت زانن چقاز گوندوالا بونا چقا خلق کوچبر بونا چقا عردا كردستاني هاتنا مثلا او مخفري خدا انه كبيجن قراقولي وبتكيد بيجن داني باشي سبب هبونا باكاكي حموز سببي باكاكي هاجر باكاكا فعلا بارتي كردستانيه واقر فعلا خدي بروجيكي نتويه وبروجيكي سياسيه بلا فرمو هل باكور شري خب دكتور برس افا يعني شما قاده خويا سركه بردايه هاتيه الهريمه كردستاني هريمه ك دان بيدان كريه د دستور عراقي ده فدرالوي هر وحال روجاوا كردستان شما بري خنا ده باكوري كردستاني بري خدای باکوری کردستان بارتیا دموکراتی کردستان بارتیا هری بهزت قوته
يا جماور يا خلق دوراوي يا خلق بير بهوريه بيتين نبس يا دي باشور. نقطه كديها خوازم تبع ساوي ناكر نبس باشوري كردستاني حتى روجافاي كردستاني باشا برسيان يعني تماشفان هيجا ودرا يقول تماشات شما الايراني بروبليم نينا بروبليم يقول باشور والروجافا تشيل بل ايراني بدو مسيره زائد تشكي ديها زاني حكومتها فيدرال والى اخره يا اخي حكومتها فيدرالي بغداد اصلا حكومتها بغداد نكاري كردستاني بباريسي يعني قال لك جارة مثلا هات قانون فيدرالي ده وقت إيريشك شيب إيريشك أبيجن دولتك دي جيران إيريشي بارتشكي جبرت قانون فيدرالي ده إله اعتبار دبي باشوري كردستان بارتشكش عراقي قال لك الاشكال عراقي بربري برد بكر بس إله بدل واج يعني مثلا حاج الشعبي إله مزانا جيش عراقي تشب قوتها يعني برحج الشعبي حاج الشعبي إيرانية باكا كإيرانية وتركيا استخباراتي نابو نادر حموج كد خوازن اب بروجي نتوي اب تشتيغو كردا بخوينا شيدا بدست عينا ويناتيك وبسر كفن بسرنا كمان ان شاء الله اراده ملتي كرد يعني هاجر باكا تفكر انه يعني ويكاربن وكو بروباغندا وكو راغهاندن ويكاربن الهمبر هيزن بيشمرقا راوستن ناتزاني في بلانا كنت بحثكي بسر مزي اب بلاني وايغو ايرون هات خوازن اب حابو مسألة خوازن مترسيكي بخن ناف كردي باشور كردي باشور قوتك هيزي كمزنا كردي باشور تجربة بست سالي هذا الشردة كردي باشور مستحيل اب تشتيقو بخينا شهيدة دست فاين بردن جبو خاطر باكي وغير باكي كردي باشور جكي نبس كردي باشور چك كردكي قوب چك حسن تواتي بيرهبي هناكي حريص بسر مسألة أنا توا كردي وحريص بسر فيه هنا كردا باشوري كردستان مقال جارة قوتيا هيرين جبو حمو كسي كردي قو غير باشوري كردستان چه إنساني قو حسن تواتي بيرهبي قرأك بلنبري وشربكي چه الشرع إعلامي بدراج هندي بالشرع چكدار بي يعني باش دكتور تبحث خالك جرين كرد دفي چوارا كرن يعني أركي أم بيجن رافندا كردي إيرو زيتتري 40 مليون كرد لهر چهار پارچه كردستاني ين كل أوروبا دفي چبكن لهمبر كريار وبن بيكرنين باكاكي در ما في أم بيجن هريما كردستاني وروجافا كردستاني إيرو كردستان ده ما بيشمرقة هنا بنافكي بيروزي يعني بيشمرقة أو سيمبولا ملتي كرد كردستاني أو في حال تشتكي إيريشي شيء بسبب باشري كردستاني بيشمرقة وشري هوكن بشركي ميراني جي بكن ليتشتي خصني جماعة من دربة كسل درب مثلا إيرو تبارز زاني قالك روشنبير هنا وقالك دزجي سفير هنا إيه كردي قالك كرد بروباغندا كشي بكن بروتستو بكن دنيا ده بدن خويا كرن ج أوروبيا راج أمريكيا راج فاد دولتي وخدي بريارة سياسي إيو فعلا تأثيرات بريارة ده هي بدن خويا كرن أب بروجي وإيرو باكاكا بكارتيني ندبر جوانديا ملتي كردية دجي تفكر سياسي كردية دجي دوزا كردية دجي ما في كردية أف كركا أف ربندي كردي وتبع سكر أو ناب فيرو لرابن إمز هيفيدار مدريا قناة ورات باندكم چیکا سیگو کاربه زانه به امکانیات هانا پروپاگندا کابکی کنترا پروپاگندا سوی کاری قريج ود بس باشري كردستان غيرك بحموش وزي وامجك آمدنا تشمتي خصن ام هر قبولناك كس إيريشي كردستاني بكو باشري كردستاني شكي او هنا شيء انساني كردا شيء انساني كردش اللي بيدفع عاد باش دكتور دفرده هفكيشك هي معادلك هي سروك مسعود بارزاني هر دم رادك هنا كو شرب راكوجي هلا الصوره وباكي جي خوام ده دكا جبو شركي هروها بروباغندا دكا يعني دفردا اف هفكي شوي تشاب وتشاو تشار سر اب زين برساتك قالك مهمه يعني او مثلا مريز هي بو سروق مسعود برزاني مرجعيه كرده وخدي تجربه عائله مالا برزاني او تجربه كواي تحلى بشلد براكوش بل ناخذن او تجربه انا دوباره او اختي بيجي بشرب براكوشي هيك صوره ناخذ خوينا كرد بيرجان دستي كردا باكاكا ذي مسألة استقلال ذكر او تشد بيش دبي والله بريال هاتي استاندن جسروك مسعود برزاني انه شرب راكوشي شركي هيك الصوره او بيجي بيتر دخواز إيريشي خوزي دبكن بس تشتك هاي البيت طبعا ام ناس داخوازم والله زنابي امس ناخوازم شري براكوشي شبي لكابا بريت ريشي مرات بكي وزارو كتبكو تلميذي يعني ابلاش منطقتي دنينا إيرو أمزانن أفكسي قوات شتا بكارتينن فقير كردي بابوكي وهاتنا خاباندن أف سركرداتها بكاكا تحملها مسؤوليتك أو تحملها مسؤوليتك أف فقير تري والله هم قال خاباند جبروش كي إم خاص شخصيا بينم
چه ایریش سر باشی کردستان چه به مجبور پشمرگه برابانی برده بکی و قبول نکن دریا پکا کرده به جا ایران بکبی کردستان باشور دیان ترکیه بهتر بازی خودی دا فرح بکی بولوژی که از هیوی دیدکم انو شری برا کجی چنه به لی مثلا کردستان باشور خطک سور نجبو پکا کتنی چه هزه که سیاسی و عسکری بخوازی و تجربه هنه تیک بده کرد قبول نکن نه بس کردی باشور تنی همون پارچه کردستان قبول باش دکتور ده وی درباره ده یعنی روش و چاوبه پیش روش و چاوبه ل روجاوای کردستان براستی بن بیکرن هر بردوامن جالی پکه و لوی داره یعنی تجنها بحث کرد گندن سینوری بحثا بصدان گند يعني بين صد وشصد قند هاتنا فالا كرن بري خدانا جهن أوله باجارا نجبر هبونا باكي وتركي جيبه بوهانيش خراب كارتينا مديد لروجافي كورسين تشاوا عفرين سريكاني غريس بيچو پیش روز و چاو مادام يعني افكريار حتى كنجي بردوام بن چهار سري چيه قال مدى چهار سري يعني او راست كرد برخوادان تكن شر دكن چي كاري لشكري بي چي كاري سياسي بي كاري خود دكن بس تالي اب بروبليمي يقولو هنا ذي هرمي مدى يعني رجعت نافين وايران وتركي ودور بري ما هموجي كي بريار نيا كردايا بريار دولتي اي خودي باندور دولتي مزن يعني ها مثلا امريكا روس ابنها اب محادثات بين فينا دابنا ايراني ودابنا امريكا ده حمو مساله بقري دينا هاجر ايراني وامريكي بقن يعني ريكفترك شيء بي وهناكي سبكتر بي هاجر ريكفتر شيء بي وزقت مصدر بي يعني مساله حمونا في دولتيه بقولوش كي چاره سربونا في مشكله قن هاي رو تشيد من كيشي و بيدانا تشي سوري تشي العراق حموجي كي دبقري دولتي خدي بريار امريكا وروسيا هاجر امريكا وروسيا الهبدو بكن والمانيا رولا وهي فرنسا رولا وهي اب دولتي ايجو دندروي مجلس الامن او كارن في كيشي فا حموكا شهر سابق اما والله ام كرد تناخو نكارن تشكي بكن ليه جماعتي خصنا ام كرد ام برافاني درخاكا خذ بكن بر ام مكتسباتي ويوهات لا ناف دستي كردي ما قالك النون بردان واف تجربه وتشيبت كل سنه باشور ده بيت نشي اب واجبي اما بريار دولتي مصر قالك سباس جبو دكتور عبد الباقي كولو سياسة مدار قالك سباس جبو باشتر سباس بنزيبونا مها رمضان نرخن همو جورين خوارن لتفاي روجافاي كروسان بلندبه وروشا جياني يا خلقي روش بروش خرابتر وآلوستر دكه بنزك بونا مها رمضان روشا جياني للروجافاي كردستان هركو دچا خرابتر وآلوستر دبه جدرين خوجهيج روجافاي كردستان دانزانين کو بنزك بونا مها روجيه نرخ همي كرستن خوارن بنبونا چافديري زيده بويه نرخ کیلوی زیته یا رون جه 5000 لیره بویا 9000 و کیلوی شکر جه 2800 لیره بویا 5000 لیره سوری. توره نان نورمال به 500 لیره تفروتن. هروها نرخ نان سیاحی لگوری ریو بریا پاده که گرانی توره نان سیاحی بو 705 غرام و نهنان. به 1500 لیره سوری جبو دکانداران تفروتن و جبو خلکه به 1505 لیره تفروتن و نرخ تون آرد نانجی بلند کرنه جملیون کو 400 هزاری کرنه 2,500,000 لیره سوری جبلی بلند بونا نرخ گوشت و نیسک و نوک به تایبت کو دما نرخ دلار امریکی بلند به نرخ همی جورن خارنه بلند به و دما کو نرخ دلار کم ده نرخ کرستن خارنه وکا خود مینه جبر نبونا چافدیریه بر پرسین کو چافدیرا ریو بریا پیدا دانا بخوا خودان کمپانیین کو کنترل به جورن خارنه دکن ول سر خلک بلاف دکن تیزانین کل روجاوای کردستان همی جورن کسکای لدبه و همی جورن گوشتی لهه لی بازرگان سر به پیاده و دوهز نجدفرین دبن کنترولا ترکیه و گروپین چکدار و رژیم سوری را. ده انجام شورتک الکتریکی ده پشمرگی که لشکری روش لحرم کردستان جیان خواهش دسته. دوشنبه فرمانداری پشمرگی لشکری روش کوچبار کردن پشمرگه عیسی ربر علی ده انجام شورتک الکتریکی ده دم بهودانه لمال اخوه لنشتجیگه ها دومیز یا بسر بدهو که و راگهان. پشمرگه لشکر روش عیسی علی جدایگوی گنده گرکه سلما
یه گندوار دیرکیه سال 1996 لباجار قامشلو تاخا هلیلیه نشتجی بو. ده پیلا پنبریه ده لکامپ لدومیس نشتجی بو. سال 2015 تفلی هزین پشمرگین روش بویه دناوا کتیبه و گوستن ده وکو آجوکاری اتومبیل که همر یا شرکر جه خود گرد. ایسا خیزاندار و کرکیوی بچوک هیا دو لگورستان شاخ که یا بسر دهوکه و بخاکه هات سپارتن. ده مراسم بخاک سپارتن ده اندام کمیته ناوندی یا پارتیا دموکراتا کردستان سوریه حاجی کالو گوتنک پیشکش کرده ده بحثا رولا پیشمرگیان و قهرمانی وان ده براوانیا ده برخاک کردستان ده کرد. بنابه خدای مزون و دلوان بنابه سرکردین پارتی دموکراتی کردستانی سوریا ام سرخوشی جبنامالا پیشمرگین قهرمان کاغ عیسی ریبر خوازن هر وها سرخوشی جناب سروک مسعود برزانی لیوگرا ملت کرد ام خوازن هر وها ام سرخوشی جناب فرمانده مزن لیوا منصور برزانی را خوازن و حمی لشکرین روش ایل ویدری ایل ایرو سنگری شردد جه خوده کار و خدمت که بروانیت برخاکا کردستان دکن ام سرخوشیش حمیارت خوازن هر وها ام سرخوشی جه حمی ملت کرد را خوازنش بر اف پیشمرگی ها ابا ای خدمتا کردایتی دکه ایرو زیده هفتی شهیدین لشکر روش برخاکا کردستان هاتن شهید کرن او یک جوا پیشمرگی قهرمان یت حمید داستان شرده دفاع برخاکا کردستان دکری جمع کردستان یک پارچه راست ایرو دجمن کردا و داگیر کرن کردا کردستان ایرو کرنه 4 پارچه لیبل ناوی و کردستانه جبر ولی ایرو فضلا با پیشمرگی قهرمان ایرو ام حمیج آرامی ده خوشی ده دجین بفضل کار و خبات و خدمتا با پیشمرگین لهنگ جبر پیشمرگین لهنگ ام چقا بحثا وابکن ام نکارن حقی وابدنی گوتنا هری مزن او یا جناب سروک مسعود گوتی پیشمرگی قهرمان پیشمرگی روش اون پیشمرگین قهرمان یه کار و خبات و بروانی برخاکا کردستان دکری هر وها داستان عین عویس ایرو جه شانازیه وکو خلک روش آوا کردستان سوری تف ام حمیج سری خواه بلندکن جبر او میرانی و میرخاصیه لشکر روش کری ایرو کاغ عیسی رحمه خودی لیبه جیوی جنت به او یک جوا پیشمرگابی یه داستان شرده خبات کری و خدمت کری و خواستی روحی خواه گوری و خاک ولاتی خواه بکه جبر اف پیشمرگه راستی اف خسارت آوی نش بنا مالی تنیره خسارت آوی جملتی کرد تباره چه کسی خیرخواز به او کسی خوازه حق ملت کرد جه بینه اف ایروش کیسوا تبا چوه و ام جاره کی دی سرخوشیه جبنا مالا واره شوار پیشمرگه قهرمان شخواد تبارت خوازن سری و ساخبه هفدم داکتنا پلین گرماهی روشا خدمتگزاری بگشتی لباجر دیرک روشافای کردستان خراب بویه و چند روژن و کریزا آوه الکتریک غازی و ستمنیه در کتیه هولی و خلق جبر وان کریزان در روشک زحمت را درباز دبن. جدرین خوجهی راگهاندن که اوه هفتیه که و الکتریکان اجتماعی به یک جاری لسر باجر دیرک هاتیه برین و الهند تاخان جی الکتریکا جنراتوران هاتیه راوستاندن و به بهانه چاکرنوان و نبونا سوتمنیه ویش درس سربار کرکو جبلی کریزا الکتریک کریزا سوتمنیه و نبونا جرین غازی جی در کتیه هوله که خلکن باجر به زحمتی به نرخکی گران جرین غازی دکرن جدر دازانی جی که جبر برینا الکتریک آف جی لسر خلکن باجر هاتیه برین و جبر خرابونا روشه خلق دنالن و دراوشکا پر خراب و زحمت را در باز دبن.
گروپên çekdar yên bi ser opozisyona Sûriyê gundewarê her du bajarokên Tiltemer û Zirganê topbaran kirin ku berbanga îro grûpên çekdar bi hejmarek top her yek ji gundê Elbûbê, Eldadê Ebdal, Hec Rehê li gundewarê Zirganê û gundê Eldirdara Tilişnan li gundewarê Tiltemerê topbaran kirin bê ku ziyanên topbaranê werin diyar kirin. Ji derê serbar kir ku ji bilî topbaranê şer û pevçûnên dijwar jî navbera grûpên çekdar û Qesedê li bereyên şer li deverê rodan. Ev çend rojan û gundewarê Tiltemerê rastî topan ji aliyê çekdaran ve tên. Di encamê de ziyanên madî têne rodan bê ku ziyanên canî werin tomar kirin. Li Rojavayê Kurdistanê dewriyeke leşkerî hevbeş navbera hêzên Tirkiye û Rûsî de bi rêve çû. Ji dereke xwecihî ragihand ku duh careke din hêzên Tirkî û yên Rûsî dewriyeke xwe ya leşkerî ya hevbeş li gundewarê Kobanê yê Rojavayê Kurdistanê encam dan. Weke ji derê daya zanîn ku ew dewriya hevbeş ji heşt zirîpoş otomobîlên leşkerî ji her du aliyan ve û du helîkopterên Rûsî pêk dihat û ji gundê Aşmê dest pê kir di nava çend gundên bi ser Kobanê vegeriya ta gihişt devera El Îzaa li Rojavayê Kobanê. Piştre careke din ew dewrî vegeriya cihê ku jê dest pê kiribû. Ji derê dazanîn jî ku ev dewriya not û çaran e ya ku navbera her du hêzan de li deverê tê encam dan. Wezîrê Derveyê Fransa dibêje asayîkirina peywendiyan bi rejima Esed re rewşa deverê bi giştî û ya Sûriyê bi taybetî berqerar nake. Wezîrê Derveyê Fransa Jean-Yves Le Drian li gel hevşanê xwe yê Îmaratî El-Şêx Abdullah bin Zayed Al Nahyan li Îmarat rewşa Sûriyê gotûbêj kir. Taybet asayîkirina peywendiyan bi rejima Esed re. Di vê derbarê de Le Drian helwêsta welatê xwe nîşan da û got Fransa asayîkirina peywendiyan bi rejima Sûriyê re red dike û ev yek bi tu awayekî ne rewşa deverê û ne jî rewşa Sûriyê aram û berqerar dike. Çekdarên rejima Esed di armançkirina hêzên Tirkî li gundewarê Helebê berdewam in, di encamê de hejmarek leşkerên Tirkiye birîndar bûn. Rawingeha Sûriyê ya mafê mirovan ragihand ku ev du rojin û rejima Esed hêzên Tirkî li gundewarê Helebê dikin armanc ku duşemê rejima Esed bi topan xaleke leşkerî ya Tirkiyê li gundê Mikilbîs li gundewarê Rojavayê Helebê topbaran kir. Di encamê de hejmarek leşkerên Tirkî birîndar bûn. Rawangehê serbar jî kir ku roja yekşemê fewca 46 ya hêzên rejima Sûriyê zêrîpoşeka artêşa Tirkiyê li derdora bajarokê Kefirnûran li gundewarê Rojavayê Helebê bi mûşekan kir armanc. Di encamê de leşkerek Tirkî hate kuştin, du leşkerên din jî birîndar bûn ku yek ji wan efser bû. Îro li bazarên Rojavayê Kurdistanê $1 Amerîkî li hember lêreya Sûrî bi 3900 lêreyî hate firotin û bi 3885 lêreyan hate kirîn. Her wiha nirxê zêr eyar 21 bi 214 hezaran li bazarên Rojavayê Kurdistanê hate firotin. Navandeke lêkolînan ya navdewletî ciwanekî penaberên Rojavayê Kurdistanê wekû baştirîn mamoste di sala 2022 de hilbijart. Navanda Amerîkî ya lêkolînan ku bargeha wê li New Yorkê ye bi afkarî li gel zankoya Vêne li gorî pîvanên perwerdeyê endezyarê Kurd yê bi navê Nîzar Musa wekû baştirîn mamoste di proseya perwerdeyê de hilbijart. Nîzar Musa xelkê gundê Mustefawiyê yê bi ser bajarokê Girkê Legê ji dayîkbûyê sala 1984 e
درچوی زانکویا فرات بشه اندزیاریا چاندنیه یه اندزیار کرد نیزار موسا جه بریا 8 سالان و پنابری ولات نمسای بویه و 3 سالان دواره پرورده ده کار مامستایتیه ده دبستان که حکومی دکه هر وها اندام کمیتا سیاسی یا پارتیا یکیتی کردستانی سوریه. روزنامه که نافدولتی روناهی دخل سر انجام جوین گره هفتان یا کار کمیته دستوری یا سوریه یا بچوکری لجنیوه و نرین و هشه و چاند رژیم سوریه و رد کرنا رژیم جماف گلی کرد و هر گوارتنه که نوره ده دستور ده چار سریا کریزا سوریه ده خویا کرن. پشتی بداوی هاتنا جوین گره هفتان یا کار کمیته دستور سوریه بچوکری لجنیوه پایتخت سویسرای روزنامه که نافدولتی روناهی دخل سر انجام وی گریج جوینان کوربونا ناکوکیان انگوهشی رژیم سوریه یکو دان پیدان به تو آلیه دن جبیلی خوبه و ناکه ورد کرنا رژیم جهر گوهرتنه که نوره ده دستور ده دخویانی. روزنامه شرق الاوسط روژا 27 آبار 2022 راپورتک دوی درباره ده لجر سرناوه دستدانا رژیم انگونیزیک بونجه خیانته ارتش جی توانه لگوری نرینو بلگینج آلی رژیمه و لجنیفه پایتخت سویسرای بلاف کرد. دهشی رژیم سوریه پشتی بهتر 11 سالان جشر و کشتنا گل سوریه و رجبونا و لسر ندان پیدانه به اپوزیسیون سوریه و مافی پکاته سوریه بتایبت گل کردو رژگرنا کریزه تکستگه. دخویانی که رژیم هنجی نآماده جچار سرکرنا کریزا سوریه را رجده بتنه بمینه دستالات تو گهارتنان دستور سوریه ده قبول نکه. روزنامه شرق الاوسط آماجه بناواروکا جوینان کرو گوت جوینن گره هفتان اکاری کمیته دستور سوریه بچوکری روژا دوشنبه ده 21 آداره به بشداری اندام هر سه آلین کمیته دستور سوریه لجنیف هاتل درخستن ده پیشنیار لسر 4 خال انگو ماده دستوری هاتن پیشکش کرنو گنگشه کرن با داما 5 روزان درش کر یکم روز سروریا سوریه هاتا گنگشه کرن پشتی پیشنیار هاتی پیشکش کرن روژا دوان جوینان گوتو بیجی سر پرنسیبان اسنامه دولتی و دارشتنین دربار دستورا نو ین هاتی پیشنیار کرن هاتا گنگشه کرن. دسیام روز ده سمبول دولتی هاتا گنگشه کرن. روژا چاران جی کار ده صلاتا گشتی هاتا گنگشه کرن. دوان پیشنیاران ده برسوا پیشنیارن دستایا دانوستاندنان اپوزیسیون سوریه شاندا رژیم سوریه به سرکردایتی احمد الکزبری گوت کو نزیک بون انگو دزدانا سیستما ده صلاتا سیاسی خیانتک مزنه ارتش جی توانکه دزاگونان ده او کس دیورن سزادان. هروها رژیم سوریه گروپا جواکا سویل آبسر و دو کمیتا دستوری ابچوکری ده دو پیشنیارن لسر سمبول دولت ده رشد بون که سوریه و ناوی بمینه کمار عربیه سوریه او جی بشک جوالات عربیه زمان دولت به تر زمان عربیه و درفو آلایا ویجی همان درفو آلایا رژیم سوریه نهاب کارتینه بمینه لگوری وان پیشنیارو رشدبونه هین رژیم سوریه تو دان پیدانه به مافی گل کرد ناکه نجی تو پیک هاته اندن ده سوریه به همان هش فاشست دکتاتور تک آلی تک نرین مایه او یک مترسیه کل سر دوزا کردی مافی گل کرد دسته دانوستاندنان جی به پرانی خواه ات پیشنیارن رژیم رد کرنه دگنگشه خواه آنین زمان بجداریا نونرین رژیم به تنه در باسکنون درشکرن آدمه جبو مانا رژیم دستالات ده تو نیازن پاک جبو چاره سرکرنا کریزا سوریه و تو گهرتنه دستورا کو جوین جبو تینه کرن تونه. دوی درباره ده کامیران حاجو و کنونر انجمن اجتماعی کردی ده سوریه و گله کرد روجاوای کردستانه دو کمیتا دستورا سوریه بچوکری ده دناف دسته دانوستاندنان ده روزانه پیشنیارن خواه براوانیا مافی گله کرد کریه پیشنیارن کو بن پیکرنان لمافی گله کردو دوزا کردی دکن رد کریه همی هولن خواه داج با چسماندنا مافی گله خواه د سوریه پاشا روجو دستور اویانو ده. د داویه ده روزنامه شرق الاوسط آماجه هلوستا گیر پیدرسون شانده ناودولتی تایبج و سوریه دوی درباره ده کر کو پشتی جوین داوی هاتن تو کنگرین روزنامه وانی وکو گرندن لدار نخست گوت کو دهات پیش بینی کرن کو شاندن بشدار دروجا پنجان ده لیوگرن توافقی یانجی ین هبنرین پیشکش بکن لی گوهرتنن د پیشنیاران ده هاتی کرن و پیشکش کرن تکز دکن کو تو گهرتن دنکوکین آلیان بشدار ده چی نبونه هن آلیان جی وکو آماجه برژیم سوریه تو گهرتن بیک جاری د پیشنیارو هلوستن خود نکریه به تن گهرتن اوه وی جاری دروجا پنجان ده
şanda rejima Sûriyê bersiva aliyê din daye lê ew jî redkirin bû. تماشاوانên birêz bi vê awayên giştin dawiya bultena xwe her şad û bextewar bin.